الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وذرياته وأولياء ملته وعلماء أمته وأهل سنته وأحبابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما قال تبارك وتعالى في مقام آخر سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله العظيم قال قال رسول الله صلى الله عليه وسلم أنا خاتم النبيين ولا نبي بعدي قال قال رسول الله صلى الله عليه وسلم في حديث آخر أنا خاتم النبيين ولا نبي بعدي لو كان بعدي نبي لكان عمر آمنت بالله صدق الله العظيم بلند و ندرد و سلام الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد صرف سارے بول چھوڑو نا تے ماشاءاللہ ذوق بن جائے کہن دی لوڑ ہی نہ پوے ذات نبی بلند گنگا نہ ہوئے تے بشک گنگا نہ ہوئے تے پھر وہ تے نہیں نہ بول سکتا جنہوں اللہ زبان دیتی ہے ضرور آکھے ذات بلند ہے ذات خدا کے بعد اور دنیا میں جتنے لوگ ہیں قابل احترام سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد ہر بندہ گواہی دے میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد بولو میں سب کو مانتا مصطفیٰ کے بعد او پوے ماں ہوئے پوے باپ ہوئے پوے استاد ہوئے پوے پیر ہوئے پوے علاقے دا چیئرمین ہوئے پوے ایم پی اے ہوئے پوے ایم ایل اے ہوئے پوے منسٹر ہوئے پوے وزیر اعلیٰ ہوئے پوے وزیر اعلیٰ ہوئے چاہے وزیر قانون ہوئے
میں سب کو مانتا ایک منٹ میں چشتیاں تے قادریاں تے اس سوچی پہن والے بندے مینوں کوئی نہیں چنگے لگدے کیوں نہ میں کوئی ایتھے کوئی فقہ دے مسئلے نہیں کر لگا جبرا سن سمجھان لگا میں تے ضرور عزت تے پہرا اون جی دینا جویں کہ دیندے رہے ہیں تے آ جڑے بندے تونا سٹ کے تے کوئی انج رکھ کے تے انج کا کہ اے بالکل کنجوساں دا ٹولا ہوندا ہے پکی گل ہاں بالکل جن نے انج جبر ہن کے بولنا ہے جے سینے چ تڑک ہے اونے بولنا ہے دوجے نہیں بولنا جڑا سمجھے کہ میں بہت بڑی شہم ہاں تے میں کہ تو کی شہم ہے سرکار دی خاطر تے نبی بھی ہاتھ بن کے کھڑے نے وکلہم من رسول اللہ ملتمسن ایک تے ہوے نا جڑا میرے آج دی رات مسجد اقصا چ کھلونا او نہیں اج بھی نبی امام شرح الدین شیری آندے نے وکلہم من رسول اللہ ملتمسن سارے رسول التماس کر رہے نے سارے التماس کی کر رہے نے سونے جڑا رب دے دریائے رحمت وچوں سمندر وچوں جڑا علم تساں لیا ہے اس علم دے سمندر چوں جو تساں حاصل کیتا ہے بکاں پر پر کے لب پر پر کے اوتے چوں کو قطرہ سانوں وی عطا فرما چھڑو ایڈی پریشانی چہرے تے نہیں ہونی چاہیے نا بندے نے ڈگنا چاہیے حضور دی گل ہوے تے چہرے تے رونق آوے بس اونچا بولو ذرا زور نال میں سب کو مانتا ہوں مگر کے با او کوئی مولوی ہوے کوئی پیر ہوے او کوئی نولی گلا ہوے کوئی کافلی گلا ہوے کوئی پیپل پارٹی والا ہوے کوئی زرداری ہوے یا زرداری دا پلا ہوے جڑا کہ مولویاں دا سلام خطرے چ نہیں حلوا خطرے چ میں کہ ذلیلا تیرا نانا وی مر گیا تیری بیبی وی مر گئی اجے جگ پتہ نہیں چلیا کتھے گئے نے کنے ماریا ہے میں کہ مر تساں وی جانا ہے تور اساں وی جانا ہے پر زندہ نبی دا نام ہی رہنا جنہیں ٹرمپ نو وی پاگل کر چھڑیا ناراض نہ ہویا جے تساں چاہ بڑا کیتا پر کچھ بندے انج دے کنجوس نے جڑے پتھر دی طرح انج بالکل نہ بت بن کے بیٹھ رہے انہاں دی لوڑ نے چوک کے باہر تارا انہاں نوں آرٹیفیشل سٹیچو او نہیں چاہیے سٹیچو نہیں چاہیے چاچو نہیں چاہیے جدے جند جانے او بوے ورنہ باہر پریشان ہے او باہر تشریف لے چلے میں گل کرنا جرت نال اجے بھی سانو کو مسئلہ ہے سامنے ہر شے چل دی ویکھ لئی ایک واری پہلی واری نہیں موت ویکھی اکھاں نال اگے بھی کئی واری ویکھی ہے پر تساں سانو اتھے پہلی واری ویکھیا جی ہاں اسی او کاروان نظام مصطفیٰ جیسی اودوں وی نال سی صاحب دادا اجمل علوی صاحب نو پوچھو اوان صاحب نو پوچھو امیر اسلام آباد نو پوچھو جدوں کاروان نظام مصطفیٰ آیا سی تے جدوں نواز شریف دا تختہ اس سے ویلے الٹ گیا سی جدوں ساڈے تے لاٹھی چارج کیتا گیا او فقیر اودوں وی نال سی بولو تے صحیح نا اسی جتھے ہوئی پلٹا کے جانے ہاں مٹھا بولے ہو یار آدم ہو گئی جے بزرگ بندے مشائخ وچ علماء وچ اچا اچا خوش ہو کے بولن داد دین تے جڑے چھوٹی عمر دے مولوی نے اوناں پریشان ہون کہ میرا علم بہت وڈا ہے حضور نال کوئی شاہ وڈی نہیں ذوق وچ سارے برابر نے بولو ذرا بول
اکو میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد میں سب کو مانتا ہوں مگر کے بعد دنیا میں جتنے राजा जफरुल हक रिपोर्ट क्यों नहीं देता ओनू पता है विच बीबी भी है विच बंदे भी ने पर जड़ा खत्मे नबूवत सैर करन वाले जमाते सलामी भी विच चाहिए समय लाक दे बंदे भी विच चाहिए ओ अहले हदीस भी विच चाहिए जो बंदी भी विच चाहिए शिया भी विच चाहिए सारे पीटीआई वाले भी विच चाहिए पीपल पार्टी वाले भी विच चाहिए और मैं पूछना पटोदा कलमा पढ़ दियो या मोहम्मद दा कलमा पढ़ दियो पार्टी दा वो बंदा जिक्र करे जेड़ा पार्टी लीडर दा कलमा पढ़दा ते जेरे तेरी कबर च नवाज शरीफ ने आना है ते फिर गल मुक गई جے تیری قبر چ زرداری نہیں ہونا تے پھر گل مک گئی تیرے نال ساڈی گل کوئی نہیں تے جے تیری قبر چ عمران خان نے ہونا تے پھر گل مک گئی قبر تیری چ اسرار الحق نے ہونا پھر گل مک گئی جے تیری قبر چ کسے مولوی نے ہونا تے دو نمبر پیر نے ہونا جڑا جے وی کرسی نو چپا مار کے بیٹھا او میں کیا کرسی دی خاطر اور رلا پیا کرنا جی جی پیا کرنا لوکی تیریاں جٹیاں چکن تو اینا کنجریاں دی کنجرانیاں جٹیاں چکے او لوکی تیرے ہاتھ چومن تو اینا ڈاکواں دے ہاتھ رنج جناب ہاتھ بن کے کھلوویں لوکی تیرا ادب کرن تو اینا چوراں دا ادب کرے میرا مشورہ ایو ہے اسلام آباد کرسی نو چمڑ کے بہن والیا پیرا تے مولویا ٹکرے ال ملا اور کھتری پیرا سن لے میرا مشورہ ای مینے ترہ رہ گئے نے کرسی اونج وی تے جانی ہے جے مصطفیٰ دے نام تو دے چھے جنا پیران دا کلمہ پڑھیا نا او بشک نہ بولن اوے اسا پیر وی آ تے پیراں نو منن والے وی آ پر پیراں دا کلمہ نہیں پڑھیا جے پیر تاکواں نال رل جائے ساڈا پیر نال کوئی تعلق نہیں ساڈا تعلق تے مدینے والے آقا نال کنجوس کوئی نہیں ہلارے نے مینوں چاہیے زبان چاہیے بولو خوش ہو کے انج نہ کریا جے تسی ہن سلام آباد والے ہو تے میں سلام آباد آیا میں تے سلام آباد تو علاوہ بھی فیض آباد دا ذوق بنا چھڑنا اے تے ہے ہی فیض آباد والے بیٹھے سینہ ہے نا سینے چ مدینہ ہے نا جس سینے چ نہیں مدینہ او کمینہ ہے جدے سینے چ مدینہ ہے او ہی سینہ ایک لڈو جوڑے نے کہے بھی لگے تو میں پتہ نہیں کون چوکے لے گئے پریشانی بن جائے گی بندہ ہل جائے گا نا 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 سنو پیران تے مولویاں جڑے کھتری اجے وی کرسیاں نو مار کے بیٹھے اے سارے ڈاکو چور جے کوئی سیاسی پارٹی دا ایسا کوئی جماعت نہیں جا
ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦੋ ਬੰਦੇ ਤਿੰਨ ਬੰਦੇ ਦੋ ਬੰਦੇ ਤਿੰਨ ਬੰਦੇ ਦੋ ਬੰਦੇ ਤਿੰਨ ਬੰਦੇ ਦੋ ਬੰਦੇ ਤਿੰਨ ਬੰਦੇ ਜਿਹਨੇ ਗੱਲ ਕਰਨੀ ਕਰ ਲਓ ਅਸੀਂ ਅਸੈਂਬਲੀ ਦੀ ਰਿਪੋਰਟ ਅਸੀਂ ਰੱਖ ਦੇਣਾ ਸਾਹਮਣੇ ਰਾਜਾ ਸਫਰ ਰੱਖ ਦੀ ਰਿਪੋਰਟ ਤੇ ਅਮਲ ਹੋਣਾ ਨਾ ਅਸੀਂ ਪੀਲੇ ਪੇਪਰ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਦਿੰਦੇ ਅਸੈਂਬਲੀ ਵਾਲੇ ਸਾਨੂੰ ਤਾਂ ਪਹਿਲੇ ਦਿਨ ਹੀ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਸੀ ਰਿਪੋਰਟ ਆ ਗਈ ਸੀ ਸਾਡੇ ਕੋਲ ਲੇਕਿਨ ਆਇਨ ਕੇ ਤਹਿਤ ਔਰ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਕੇ ਤਹਿਤ ਰਾਜਾ ਜਫਲਾ ਕੀ ਰਿਪੋਰਟ ਜੀ ਉਂਝ ਸਾਨੂੰ ਸਾਰਾ ਪਤਾ ਹੈ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਕੀਤੇ ਤੇ ਇੱਕ ਵਿੱਚੋਂ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹ ਜੀ ਫਲਾਣਾ ਬੰਦਾ ਜਨਾਬ ਦੋ ਮੌਲਵੀ ਸਨ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਅਸਾਂ ਸੈਨ ਨਹੀਂ ਕਰਨੇ ਦੋ ਮੌਲਵੀਆਂ ਨੇ ਕੀਤੇ ਉਹ ਪੀ ਕੇ ਕੀ ਕੇ ਪੀ ਕੇ ਕੀ ਪੈ ਕੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਹਾਂਜੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਆ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਤੇ ਉਹ ਅਸਾਂ ਸੈਨ ਨਹੀਂ ਕਰਨੇ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਕੀ ਕੀਤਾ ਜੀ ਸਹਿਣ ਨਹੀਂ ਜੇ ਕੀਤੇ ਤੇ ਕੀ ਕੀਤਾ ਜੀ ਇਹ ਵਾਕ ਆਊਟ ਮੈਂ ਲਾਣਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮਜ਼ਾ ਐਸੀ ਕਿ ਉੱਠ ਕੇ ਤਜਾਜ ਕਰਦੇ ਜੇ ਸ਼ੇਖ ਰਸ਼ੀਦ ਉੱਠ ਕੇ ਤਜਾਜ ਕਰ ਸਕਦਾ ਦੁਨੀਆਂ ਦਾ ਭੈੜਾ ਸਮਝਣ ਵਾਲੇ ਲੋਕ ਉਹਨੇ ਇੰਜ ਦਾ ਰੌਲਾ ਪਾਇਆ ਉਹਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਸੱਤਿਆ ਨਾਸ ਕਰ ਛੱਡਿਆ ਇਹ ਰਸ਼ੀਦਾ ਰੌਲਾ ਨਾ ਪਾਉਂਦਾ ਸ਼ੇਖ ਰਸ਼ੀਦ ਕਿਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗਣਾ ਸੀ ਇਹਨੇ ਇੰਜ ਪਿੱਟਿਆ ਇੰਜ ਪਿੱਟਿਆ ਉਹਨਾਂ ਕਹਿ ਉਹ ਬੰਦੇ ਬਤੋ ਬਣ ਜਾਓ ਇਹ ਕੰਮ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਇਹ ਕੰਮ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਖਤਮੇ ਨਬੂਤ ਦਾ ਮਸਲਾ ਜੇ ਖਤਮੇ ਨਬੂਤ ਦਾ ਮਸਲਾ ਜੇ ਕੱਲ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਸ਼ੇਖ ਰਸ਼ੀਦ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਰ ਛੜੀ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਅਮਲ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਦੀ ਹੋਈ ਜਿਵੇਂ ਉਲਾਮਾ ਕਹਿ ਚੁੱਕੇ ਨੇ ਪਹਿਲੇ ਵੀ ਜ਼ੁਲਫਕਾਰ ਅਲੀ ਭੁੱਟੋ ਦੀ ਅਗਰ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੋਈ ਤਾਂ ਖਤਮ ਨਬੂਤ ਦੇ ਮਸਲੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਣੀ ਤੁਸੀਂ ਮੱਠਾ ਬੋਲਿਓ ਹਾਂ ਅਜਰ ਹਾਂ ਪੜਾਂਗੇ ਅਗਰ ਉਹੀ ਨਾ ਬਖਸ਼ਿਸ਼ ਤੇ ਐਸ ਅਮਲ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਜ਼ੁਲਫਕਾਰ ਅਲੀ ਭੁੱਟੋ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੋਣੀ ਹੈ ਤੇ ਦੋ ਤਰਿਆ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰ ਬਣ ਜਾ ਇਸਲਾਮ ਦੀ ਖਤਰੇ ਦੇ ਹਲਵੇ ਦੀ ਖਤਰੇ ਦੀ ਗੱਲ ਨਾ ਕਰ ਪੁੱਤਰ ਹਿੰਦੂਆਂ ਦੇ ਮੰਦਰਾਂ ਤੇ ਦੁੱਧ ਪਾਣ ਨਾਲ ਲੀਡਰੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਸਿੱਖਾਂ ਨੂੰ ਤੇ ਉਹ ਜਨਾਬ ਹਿੰਦੂਆਂ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਣ ਨਾਲ ਇਹ ਲੀਡਰੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਆਂਦਾ ਜੀ ਇਹ ਜਨਾਬ ਰਵਾਦਾਰੀ ਏ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਖਤਾਰੀ ਏ ਰਵਾਦਾਰੀ ਨਹੀਂ ਇਸਲਾਮ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਗੈਰ ਮਜ਼ਹਬ ਦੀ ਰਸੂਮਾਂ ਚ ਦਾਖਲ ਹੋਣ ਦੀ ਭਾਵੇਂ ਕ੍ਰਿਸਮਸ ਡੇ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਜਨਾਬ ਹੋਲੀ ਡੇ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਜਨਾਬ ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਣਾ ਦਿਨ ਜਿਹੜਾ ਉਹ ਹੋਲੀ ਡੇ ਉਹ ਜਨਾਬ ਗੰਗਾ ਜਮਨਾ ਦਾ ਹੋਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹ ਸੋਹਣਾ ਉੱਥੇ ਹੀ ਮੁਸਲਮਾਨ ਲੱਗਦਾ ਜਿੱਥੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦਾ ਦੀਨ ਹੋਵੇ ਕਾਬੂ ਆਈ ਹੋਵੇਗੀ ਭਾਵੇਂ ਸਹਿਣ ਭਾਵੇਂ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂਜੀ ਇਹ ਜੀ ਸਾਰੇ ਜਨਾਬ ਇਹ ਰਵਾਦਾਰੀ ਕਰ ਰਹੇ ਆ ਮੈਂ ਕਿਹਾ ਖਤਰੀਆ ਇਸਲਾਮ ਨੂੰ ਤਰੋੜ ਮੋੜ ਕੇ ਬਿਆਨ ਨਾ ਕਰ ਤੇਰੇ ਅੱਬੇ ਦਾ ਇਸਲਾਮ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਤੂੰ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਬਿਆਨ ਕਰਨਾ ਕਿਆ ਪੈਨਲ ਮੁਜ਼ਾਹਿਬ ਕਿਆ ਮਸਾਲਤੀ ਕਮੇਟੀ ਕਿਆ ਅਮਨ ਕਮੇਟੀ ਹਾਏ ਜੁੱਤੀ ਤੇ ਸਮਝਨੇ ਇਹਨਾਂ ਕਮੇਟੀਆਂ ਨੂੰ ਅਮਨ ਉੱਥੇ ਹੋਵੇਗਾ ਜਿੱਥੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਅਦਬ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਮਸ਼ਵਰਾ ਦੇਣ ਲੱਗਾ ਕੌਸ਼ਲ ਦਾ ਪਾਣੀ ਏ ਆਕਾ ਤੋਂ ਵਾਰ ਦਿਓ ਉਹ ਸੀਟ ਉਹ ਕੁਰਸੀ ਉਂਝਵੀ ਤੇ ਜਾਣੀ ਅੱਜ
جنوں گل چنگی لگی ہاتھ لا کے خود رسول اللہ واجد بھائی بھی آئے نوں میں ملن گے ضرور جنوں میں نکلا گا اور ظہور صاحب بھی میں ملن گے ضرور ہیں جی ظہور بھائی بھی آنے سنانا یہ شعر دوبارہ سنانا کیونکہ انہوں میں ٹالیا انہوں میں چینج کیتا ہے واجد بھائی بھی ملن گے ظہور صاحب بھی ملن گے انشاءاللہ پانچ نوں پھر میری حاضری تواڈے علاقے چ نوجوان بندے بولن مینراد نہ جائے میں وہ ترنے والا کھاتا یہ سی کہ بس سرکار دی بارگاہ وچ پہرا دینا سی اتنے تو میں کوئی ایڈی تقریر کیتیاں نہیں جتھے میں تقریر کرنا پھر اج سنو تقریر جی انشاءاللہ آیتاں میں دو پڑھیاں حدیثاں میں دو پڑھیاں اج تو پتہ لگے تقریر کی ہوندی انشاءاللہ فقیر دا یوٹیوب کھولو آ ساری جناب زمانے دی تقریراں پئیاں پتا لگے تقریر کینوں آندے سنیا سنائی میں نہیں کرتا نہ میموری کارڈ سننا نہ میں جناب کوئی نقل لانا کسی دیا سنو قرآن جنہ آخو فقیر پڑھ جے زبانی تے اے جڑے جڑ کے بہ گئے نا لو انٹرنیٹ لگ گئی ہے جی اکھڑ گئی تے پنے تھم ڈگ پے گا انج نہ بو بولو چا خوش ہو کے زور نہ سبحان اللہ سن لو پھر کوثر تا پیروں کرسی انج وی تے جانی اے ختم وار دیو حضرت شہزادہ پیر قاسم صاحب شفیع صاحب قاری طیب صاحب علامہ اجمل صاحب سید جناب حمزہ شاہ صاحب اور سرکار دے غلام جی ہو چالیو بیکڑا والیو طریق لبیک یا رسول اللہ والیو اوے میرے نبی دے غلامو اوے پیرے دار ختم نبوت دیو صدکے جاواں تہاڈا ذوق اج وی الحمدللہ فیض آباد والا نظر آ رہا ہے ہن ذرا سنو قران دیاں دو آیتاں ایک قران دی آیت ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم فرمایا سونیا فقیر تین بجے بھی ستے اٹھا لیندا کرمل تو ٹائم کو نہیں ہویا اور مقدر تہاڈے نے کہ دوسرا پروگرام انہاں کینسل کر چھڑیا میں مس ہو گیا تے اج تہانوں ٹائم زیادہ بننا اے تے ٹائم تہانوں پتہ نہیں لگنا 8 بجے بیان شروع ہونا ہے 9 بجے میں اجازت لینی تساں ہن او جناب سانو ٹائم ہی کوئی نہیں لبھا تے اج خوش ہوو سارا ٹائم ہی تہانوں لب گیا تے اے جننے جوان آیا نا اے ماشاءاللہ انج دے سونے گبرو منڈے جے نہ نا تسی بولے تے میں تہانوں کڑیاں آکھ دینا اے منڈے بیٹھے اے منڈے نہیں اے بیبییاں نے اے لڑکیاں بیٹھی ہیں جی پھر بھی تسی نہ بولے میں تینوں خوش راہ دینا وہ دی وجہ ہے جڑا خوش رہا وہ نہ بولے تے جڑی بی بی ہے کیونکہ بندیاں دی محفل چ عورتاں دا بولنا ساڈے نزدیک تے منع سبحان اللہ تے جڑیاں پھر ہاں کیونکہ ساڈے نزدیک بیبییاں دا بولنا منع بابا جی تے اون نہیں دیتا بیبییاں نوں انہاں کا بڑا کچھ کراں دے انہاں کا نہ ساڈیاں لاشاں چوک کے لے جے جے کچھ ہو گیا جدوں بیبیاں دا بولنا من ہے تے سارے مرد بیٹھے نے تے منڈے منڈے کیوں نہیں بولدے اہو جے بابا جی لکھاں سلام 40-50 سال دا بزرگ ہوئے بھائی ہوئے کروڑاں سلام نہ بولن انہاں دا بہنا ہی برکت دے تے جڑا 25 سال دا جوان ہے اونوں کڑی پریشانی ہے او کیوں نہیں بولدا اجے بھی مٹھا بولیو جنے بندے آو کدی بولو چھت وی لے اک واری پتہ لگے نا ذرا تاجدار ختم نبوت میں
ਬਾਬਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਿਸੇ ਬੰਦੇ ਫੋਨ ਕੀਤਾ ਇਸਲਾਮਾਬਾਦ ਤੋਂ, ਇਹ ਜਨਾਬ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਦੀ ਤਕਰੀਰ ਰੱਖਣੀ ਹੈ ਅਤੇ ਚਿਸ਼ਤੀ ਸਾਹਿਬ ਦੀ ਨਕਾਬਤ ਰੱਖਣੀ, ਇਹਨਾਂ ਕਹੋ ਤੌਬਾ ਕਰੋ ਕਰਮਾ ਲਿਆ ਦੌਰਾ ਦੀਸ ਬੰਦਾ ਪੜ੍ਹਿਆ ਹੀ ਫਾਜ਼ਲ ਆਦਮੀ ਆ, ਐਮ ਏ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੇ ਕੀਤੇ ਨੇ, ਅਤੇ ਜਨਾਬ ਦੋ ਮਸਜਿਦ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਂਦਾ ਹੀ, ਤਕਰੀਰ ਇੱਕ ਦਿਨ ਉਹਦਾ ਖਾਲੀ ਕੋਲ ਨਹੀਂ, ਜਿੰਨੇ ਦਿਨ ਰਿਹਾ ਇੱਥੇ ਉਹਨੇ ਸਾਰੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਕੈਂਸਲ ਕੀਤੀਆਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਖਤਮ ਨਬੂਵਤ ਤੋਂ। ਅੱਜ ਵੀ ਡਾਇਰੀ ਖੋਲ੍ਹੇ, ਪੂਰੇ ਦਸੰਬਰ ਦੀ ਮੌਕੇ ਜਨਵਰੀ ਵੀ ਖੋਲ੍ਹੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਬਈ ਚੱਲਿਆ ਗੱਲ ਸੁਣ, ਉਹਨੂੰ ਕੀ ਤੂੰ ਸਮਝਿਆ ਵੀ ਮੇਰਾ ਨਕਾਬਤ ਕਰਦਾ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਨਾ ਨਾ, ਉਹ ਤੇ ਪਹਿਰਾ ਵੱਡਾ ਸੀ ਨਾ। ਹੁਣ ਜ਼ਰਾ ਆਇਤ ਸੁਣੀ ਜੇ, ਹੁਣ ਜ਼ਰਾ ਤਰਜਮਾ ਵੀ ਸੁਣ ਲਓ। ਮਾ ਕਾਨ ਮੁਹੰਮਦੁਨ ਅਬਾ ਅਹਦਿਨ ਮਿਨ ਰਿਜਾਲਿਕੁਮ। ਹੁਣ ਮਸਲਾ ਵੀ ਸੁਣ ਲਓ, ਜਿਹੜੇ ਕੁਰਾ ਹਜ਼ਰਾਤ ਹੁਫਾਜ਼ ਕਰਾਮ ਆਇਮਾ ਮਸਾਜਦ ਖਤਮ ਪੜਦੇ ਨੇ, ਤੇ ਖਤਮ ਪੜਦੇ ਆ ਜਦੋਂ ਇਹ ਆਇਤ ਪੜਦੇ ਨੇ, ਤੇ ਅਗਰ ਖਤਮ ਪੜਦੇ ਆ ਪੜਦੇ ਆ ਜਾਂ ਤਲਾਵਤ ਕਰਦੇ ਆ ਕਰਦੇ ਆ, ਮਾ ਕਾਨ ਮੁਹੰਮਦੁਨ ਤੇ ਸਾਹ ਲੈਣ ਰੁਕ ਜਾਣ, ਤੇ ਇਹ ਰੁਕਣਾ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ, ਇਹਦਾ ਹੁਕਮ ਕੁਫਰ ਦਾ ਹੈ। ਵਕਫ ਕਰਨਾ ਹਰਾਮ ਹੈ, ਜਾਇਜ਼ ਨਹੀਂ, ਇਹਦਾ ਮਸਲਾ ਲੱਗੇਗਾ ਕੁਫਰ ਦਾ। ਕਿਉਂ? ਮਾਨਾ ਕੀ? ਤੜਪ ਜਾਓਗੇ ਮਾਨਾ ਸੁਣ ਕੇ, ਯਾਰ ਵਾਕੇ ਨਹੀਂ ਰੁਕਣਾ ਚਾਹੀਦਾ। ਤੇ ਆਮ ਬੰਦਾ ਵੀ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਆ ਕੇ, ਮੌਲਵੀ ਜੀ ਇੱਥੇ ਨਹੀਂ ਜੇ ਰੁਕਣਾ, ਤੇ ਕਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਫਸਬ ਰੁਕ ਜਾਂਦੇ ਨੇ, ਬੜਾ ਸੋਹਣਾ ਰੁਕ ਕੇ ਤੇ ਅੰਗੂਠੇ ਚੁੰਮ ਕੇ ਤੇ ਫਿਰ ਅਗਾਂਹ ਤੁਰਦੇ ਨੇ। ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਅੰਗੂਠੇ ਚੁੰਮੇ ਜਾਣ, ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਪੂਰੀ ਪੜੀ ਜਾਏ, ਮੁਹੰਮਦ ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਹੈ, ਤੋਬਾ ਤੋਬਾ ਤੇ ਜਿਹੜਾ ਇਹ ਗੱਲ ਆਖੇ ਦਾਰਾ ਸਲਾਮ ਤੋਂ ਖਾਰਜ ਹੋ ਜਾਂਦਾ। ਲਿਹਾਜ਼ਾ ਪੜਦਾ ਪੜਦਾ ਆਖੇ ਮਾ ਕਾਨ ਮੁਹੰਮਦੁਨ ਅਬਾ ਅਹਦਿਨ ਮਿਨ ਰਿਜਾਲਿਕੁਮ। ਮਾਣਾ ਕੀ ਬਣੇਗਾ ਸਾਰਾ? ਪਰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਮਰਦੋਂ ਮੇਂ ਸੇ ਕਿਸੀ ਕੇ ਬਾਪ ਨਹੀਂ, ਕਿਉਂ? ਸਰਕਾਰ ਇਬਰਾਹੀਮ ਆਪ ਦੇ ਬੇਟੇ ਨੇ, ਵੱਡੇ ਨਹੀਂ ਹੋਏ ਵਸਾਲ ਫਰਮਾ ਕੇ ਛੋਟੀ ਉਮਰ ਚ, ਹਜ਼ਰਤ ਕਾਸਮ ਹਜ਼ੂਰ ਦੇ ਬੇਟੇ ਨੇ ਛੋਟੀ ਉਮਰ ਚ ਵਸਾਲ ਫਰਮਾ ਗਏ, ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਤੀਸਰੇ ਬੇਟੇ ਲਕਬ ਤੈਯਬ ਤਾਹਿਰ ਸਰਕਾਰ ਦੀ ਛੋਟੀ ਉਮਰ ਵਸਾਲ ਫਰਮਾ ਗਏ, ਕੋਈ ਬੱਚਾ ਵੱਡਾ ਨਹੀਂ ਹੋਇਆ ਮਰਦਾਂ ਚੋਂ ਕਿਸੇ ਦੇ ਬਾਪ ਨਹੀਂ। ਬੋਲ ਛੋੜੋ ਪਰ ਸੋਹਣਿਆ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲੋ ਵਫਾਤਮ ਨਬੀਨੋ ਨਾਲੇ ਰਸੂਲੋ ਨਾਲੇ ਆਖਰੀ ਨਬੀ ختم دا مانا مور لانا ایک مانا ایوے اونے آکھا اے دا مطلب ہے محمد مور لان والا نبیاں تے
مطلب محمد جنو مور لائے او نبی بن جاندا لہذا محمد نے مور لائیے تے مرزا کھانا کہندا میں بھی نبی بن گیا میں کہ لعنت کمی نیا تیرے تے او قران دا مانا ایڈا غلط کیتا ہی او ایڈا مانا اے نہیں کئی گمراہ ہو گئے کئی ڈاکٹر گمراہ ہو گئے کئی پروفیسر گمراہ ہو گئے بڑے بڑے پڑھے لکھے بندے ڈاکٹر صاحب اس مانے نے گمراہ کر چھڑے نے انہیں کہ میں آخری کدی نبی آنا میں تے آنا نبی نے مینوں مور لا کے نبی بنا چھڑیا میں کہ ذلیلا سن کملی والے نو اللہ نبی بنایا ہے تو ذلیلا آپ ہی بندا پھرنا سرکار دی حدیث اچھا زور نہ دانا فرمایا خاتم النبیین اگر قرآن دے ترجمے دی گل رہندی صرف قرآن دی آیت رہندی تے شاید او تے چلاکی مرزے دی چل جاندی قادیانی دی چل جاندی ہی لیکن جدو میرے آقا کریم نے فرمایا انا خاتم النبیین اگر اینے لفظ بیان ہوندے تے ہو سکدا مرزے دی گل چل جاندی اوئے صوفی جی میرے لو ویکھو حجی توجہ کرو ذرا کرما لیو طالب علم پڑھ دیو کی دے کونی پڑھ دے ماشاءاللہ بالکل سادے بندے لگ دیو میں تا کہو حافظ قرآن نے عالم دین نے تے چلو اس ماحول وچ ٹوپی پائی داڑھی رکھی ہوے تے پھر عالم دین نہ ہوے تے بڑی بات ہے کہ داڑھی رکھی ہوے تے سونا ماحول مولویاں والا تے پھر بول بھی چھڑو نا مولوی یار ذرا بول چھڑو ذرا گل سمجھو فقیر کیڑی پیا کردا تساں چلے ہوئے گلاں نہیں سمجھیاں ہاں فرمایا انا خاتم النبیین ولا نبی آبادی جے حضور آندے نا کہ میں آخری نبی ہاں خاتم النبیین اے دا مانا اے ہوندا تے مرزا پھر اے دا مانا کردا کہ نبی آ ہونا کہ میں خاتم ہاں تے میں خاتم النبیین میں مور لانا لا تے مینوں مور لا دتی لیکن میرے آقا کریم نے مرزے دی اور انہاں دے دوجے ذلیلاں دے نال جن کمینیاں نے دعوے کرنے سن انہاں دا بوتھا بند کر چھڑیا فرمایا ول نبی آبادی بولو سارے بولو سارے بولو تاجدار ختم نبوت حضور نے فرمایا میں آخری نبی ہاں میرے تو بعد کوئی نبی نہیں یہ دا مانا بھی اے وے جھوٹے ہون گے دجال ہون گے کذاب ہون گے دعوے دار ہون گے پر دعویٰ کرنے والے بڑے ہون گے نبی کوئی نہیں ہو سکتا ہوں میں آخری نبی ہوں میرے تو بغیر کوئی آخری نہیں ہو سکتا صاحب دار صاحب تو جو فرماؤ گے علماء بھی سارے تو جو فرمان گے ایسی اس نو کٹ ڈسکس کیتا جاندا میں کر لگا تو جو رکھیا جائے دوسری حدیث فرمایا انا خاتم النبیین ولا نبی آبادی میں آخری نبی ہوں میرے تو بعد کوئی نبی نہیں ہوئی الفاظ وہی الفاظ لیکن فرمایا لو کان بادی نبی اگر میرے تو بعد کسے نبی ہونا ہوندا نبی بننا ہوندا اگر میرے تو بعد نبی بنن دی گنجائش ہوندی نبی دی ہون دی گنجائش ہوندی تے فرمایا او کوئی جھوٹا ذلیل کمینا میرے تو بعد نہیں ہو سکدا او وی کوالٹیاں میرے صحابی چ پائی جاندیاں نے جدان نا عمر اللہ
اور میں آخری نبی ہوں، میرے تو بعد کوئی نبی نہیں، تے جے نبی آنا ہوں دا اچا بولنا، خوش ہو کے بولنا ہے جنے گل سننا بھی ہے تو بولنا بھی ہے، بالکل چپ نہیں رہنا، پھر کنجوسی ہو جائے گی بھائی۔ جے نبی دی لوڑ ہوں دی تو فرمایا او کوالٹیاں میرے عمر وچ، مٹھا بولیو نبی دے غلامو ختم نبوت دے پہرے دارو، تانوں لکھاں سلام پیش کراں، لیکن ذرا غور کرو میرے نبی نے کیا میسا مسئلہ کیا حل فرما دیتا۔ حضرت جی سرکار فرمایا او کوالٹیاں میرے عمر وچ نے نبی بنن دیاں، فرمایا میرا محبوب نہیں بولتا جب تک او دا اذن نہ ہوئے، حکم نہ ہوئے، او دے تو او دے حکم تو بغیر نہیں بولتا، یعنی او دو بولتا جدوں او بولتا، او دو بولتا جدوں اے بولتا، تے پھر تائے دارے گولڑا پھر انجان نہیں ہوتا، رت پانا کوئی تو سارے سنانا، پر قدر پیدا تے کرنا پہلے، قدر پیدا تے کرانا پہلے، پھر میں قدر نبی دا پڑھاں گا۔ فاروق اعظم دے بارے چ فرمایا میں آخری نبی ہاں، لا نبی آبادی، کوئی نبی نہیں میرے تو بعد، لو کان آبادی جے گنجائش ہوندی، نہیں مزہ آیا تو سب مولی نے پایا نہ جملے دا، تانوں پتہ ہی نہیں میرے آقا کریم نے 1400 سال پہلے کدا کدا بوتھا بند کر چھڑیا، کدے کدے بوتھے نو بند کر چھڑیا، کس ذلیل دے بوتھے نو بند کر چھڑیا، کس کس کمینے دے بوتھے تے میرے نبی نے 1400 سال پہلے تھپڑ مار چھڑیا، میرے نبی دی نگاہ نبوت ویکھ رہی سی، بعد کمینے آکھن وے کہ جناب انج تے انج تے انج، او فرمایا پہلے تے میں ہی آخری ہاں، لا نبی آبادی آونا ہی کوئی نہیں، تے جے کجا شندی تو بھی محمد دی تربیت نال نبی بنن واسطے اگر کوئی کوالٹی رکھ دا تو میرا ہی غلام عمر بن خطاب۔ اچھا بول سر زور رحمان، تسی شیراں تو خوش ہوندے ہو، تاجدار گودڑا بھرمان دے نے او درت بالا کوئی تو جد چلا بولو بولو ذرا، جد چل شیر مل کے پڑھ چھڑو، جد سونے دی شان اللہ دا قرآن، وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى، تے فاروق اعظم دی شان انہاں نو سرکار نے آکھیا جے میں آخری ہوں، کوئی نبی نہیں، جے لوڑ پیندی سرکار نے دے بارے فرمایا کہ کسی اور دے بارے نہیں فرمایا، فاروق اعظم دے بارے فرمایا مچل جاؤ گے، جنہاں نو مسئلہ سمجھ آیا او مچلن گے، دوجیاں نو میں انہاں نو سلام یا کھانے تے نو شیر سمجھ آندا ہے۔
سرکار فرمایا الحق ينطق على لسان عمر، فرمایا عمر جدی زبان تے میرا رب آپ بولدا ہے، اور جے کہ نبی کریم علیہ السلام خواب بیان فرمان دے دودھ دی، اچھا بولو جو سرکار نو پیش کیتا جاندا حضور دودھ ویکھیا ہے سر دے بالاں تو لے کے تے پیراں دے ناخن تک دودھ ہی دودھ ہے عمر دے جسم دے وچ، سونیا اے دی تعبیر کی ہے، فرمایا میری امت وچوں ایسا والا عمر جنو اللہ نے سر دے والا تو لے کے پیر دے ناخن تک علم نال پر چھڑے، کدے کپڑا لٹکدا ویکھن فاروق اعظم دی خواب ہوے تے کپڑا لٹکدا ویکھیا جائے تے کپڑا پیراں تو کٹیو تو تھلے ہوے، آقا عمر خواب چ کپڑا لمکدا ویکھے تے چیز تعبیر فرمایا میری امت دا جڑا سب تو بڑا فقیر ہے جنو فقیر ہے امت کیا جا سکتا ہے، او دا نام عمر بن خطاب ہے، دار ختم نبوت ماشاءاللہ ماشاءاللہ تاج دار ختم نبوت، اج جوٹ والے بھائی بیکڑے والے نو لکھاں سلام، جڈیوچ والے نو لکھاں سلام، ترامڑی والے نو لکھاں سلام، ہیں جی، اور میں تے جملے ہر بندہ ٹیلی فون کردا ہے صاحب فیصلہ اسلام آباد تو تے فیصل ایتھوں پنڈی تو تے میں ہر جملہ بولنا اج بھی صاحب ڈاکٹر صاحب نو کہہ رہا سا میں کہ جی اسلام آباد تے راول پنڈی دا جڑا پیار پل جائے او بالکل بے وفا ہے بندہ، خاص طور تے لبیک والے تے فیض آباد وچ آون والے، ہیں جی ادھروں لاہور دی طرفوں داتا حضور دی نگری تو آ کے تے فیض آباد ڈیرا لانا لے، اللہ دے فضل و کرم نال تے اللہ دے کرم نال او دی عنایت نال مہربانیاں نال فیض آباد وچ ڈیرا لان والے اسلام آباد تے راول پنڈی دا نہ پیار بھلن گے نہ خدمت بھلن گے، ہوں کونی پہ بول دے تسی ہیں بلے شیرو کوئی بندہ سلائی پا جاتا نا وہ تھوڑا جہا ہوتا ہے، سبحان اللہ لو کان آبادی نبی ان الشیطان یفر من ظل یفر من ظل عمر، شیطان میرے عمر دے سائے تو بھج جاندا اے عمر دی شان، ان الشیطان لا یخاف من عمر، شیطان میرے عمر تو خوف کھاندا ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک گلی وچ کملی والے دا عمر گزر رہا ہوے اگو شیطان آ جائے تے فرمایا عمر نو ویکھ کے شیطان پٹھی دوڑ لائے چیکاں نکل گیا جنوں ویکھ کے شیطان دیاں چیکاں نکل دیا نے عمر، اجے بھی لگتا تمہیں سمجھ نہیں آئی 21 آیات بیانات ایسی قرآن نازل ہوئی
انہوں نے موافقات عمر فرمایا گیا، امام جلال سیوتی نے اے لفظ لکھے موافقات عمر، اور امام بیکی نے کہا 21 نہیں، انہوں نے کہا جی 22 آتا ہے، مشہور امام سیوتی نے 21 لکھیاں، امام بیکی نے کہا نہیں جی 22 نے، ہن ایک آتا کیڑیاں ہن شاید کو مچل جائے، اللہ کرے جے کسے تے خانے چ گل اتر جائے تے پھر میں شعر تے سنانے نے، پر مینوں شعر والا نیرا نہ سمجھیا جائے، اے فقیر تقریر پہ کردا میں ورا اچھا چیز دیاں پھڑ کے ڈے جنے جڈیا لگے رے سجے کھبے کرن نہ جڑا کہ اسی مبالہ کرنے ہاں، اے جناب اے جڑے لبہ کالیا نال اینا انج کیتا تن کیتا، او میں نہ پہلا اپنے علم دا حساب لاؤ، مبالے دا چیلنج کافروں نو کریدا یا مسلماناں نو کریدا اے دسو پہلا چالن کرنا لو ساجد میر سلام علیہ زہیر گجرات اسلام آباد پنڈی دا مولوی آ جڑا پیال دا مبالہ کر لو، میں کہ او اپنے علم دا پہلا پتا کرو، قرآن حدیث دے مطابق مبالہ آنے کنوں نے تے مبالہ کری دا کدے نال نبی نے کنا نال کیتا، اوے مبالہ کنا نال کری دا تانوں اینا ہی نہیں پتا تے علم کا دا، او مبالہ کافر نال ہوندا ایک نمرود نال ہویا ابراہیم خلیل پتا چلیا کہ لیاقت باغ انشاءاللہ اگ بلنی ہے تے کم از کم 10 من لکڑیاں دی اگ بلنی ہے تے مبالے والے جتھے بھی آؤ تیار رہو، اج چھالا مارنی ہے وچ نہیں تسی نہیں جن آکھے ہے اسا تے آکھے ہی نہیں نا، او زندہ باد ماشاءاللہ، ویکھو نا گل ختم نبوت ہوے تو اینا امریکہ دے کھوتیاں نو راضی کرنا چاہنا، تو مودی دے یاراں نو راضی کرنا چاہنا مبالے دی گل کر کے، اے جن نے کسے پیر دا کلمہ پڑھیا نا اونوں اے گل دی تکلیف ہونی، تے جن نے کسے مولوی دا استاد دا کلمہ پڑھیا اونوں گل دی تکلیف ہونی، تے جن نے نبی دا کلمہ پڑھیا اونوں خوش ہونا، اونوں کہ جے استاد گمراہ ہو گیا تے جائے دفاع ہوے، جے پیر گیا تے جائے جتھے جانا جو اسی تے جانا نبی دے پیچھے، اسی تے جانا نبی دے پیچھے، اسی تے جانا، اسی تے جانا، اسی تے جانا، او ذرا موج نال کہہ دیو، ذرا نواں نعرہ بن گیا، اسی تے جانا، اسی تے جانا، او نہ پیر دے پیچھے نہ استاد دے پیچھے، اسی تے جانا، پیر نبی دا تابع دار رہا تے پھر اسی انہاں دے پیچھے وی اوتھے جاواں، پیراں وی اوتھے ہی کھڑنا جتھے نبی ہون، پیراں دا وکھرا ہی وکھری صف نہیں ہونی، او اتھوں یعنی کہ نال ہی لے کے دکھن گے، لو جی اتھوں ایتھوں تک لیاون دی بیعت دا مقصد اے سی کہ نبی تک لیاونا ہے، اے آ گئے جی، ہاں جی تے جیڑا استاد آپ نہ نبی تک جا سکیا، اے مسئلہ ختم نبوت دیو بندیاں دا وی ہونا، وابیاں دا وی ہونا، شیعاں دا وی ہونا، اہل حدیثاں دا وی ہونا، غیر مقلداں دا وی ہونا، تے بریلویاں دا وی ہونا، تے نجدیاں دا وی ہونا، تے میاں نا کتھے گئے دین دے ٹھیکیدار دعویدار، او بیگانے تے بیگانے نے اپنے وی نال رل کے خون حلفت کرن لگ پینے، ایک جنوں بڑی تبلیغ ہوندی او جناب وظیفے دستا پھردا، میں پوچھنا تبلیغی جماعت والے ہو کیا تہاڈی تبلیغ وچ ختم نبوت دی تبلیغ کوئی نہیں، جڑی تبلیغ خسرا بنا دے
تبلیغ دی لوڑ نہ دعوت دی لوڑ او جڑی تبلیغ غیرت مند بناوے اسے دعوت دی وی لوڑ اسے تبلیغ دی وی لوڑ ورنہ نہ داڑی ویکھی جانی ہے نہ ٹوپی نہ پگڑی نہ جبا نہ کبا نہ تسبیح تے پھر گل کی ہونی ہے تسبیح پیری من کا پھرا اے تسبیح پیری من کا پھرا من نہ پھرا تو کیا ہوا کیا ہوا ہن جڑے سنن والے بیٹھے ہو میں ناراض ہوواں گا تسا روزہ کدا رکھ لیا پڑھو ذرا مل کے اے دل کا کفر ٹوٹا ہاتھ لرا کے ذرا اے با دل کا کفر ٹوٹا نہیں کلمہ پڑھا تو کیا ہوا کیا ہوا اے تسبیح تسبیح پیری من کا پیرا تسبیح پیری من کا پیرا من لو پیرا تو کیا ہوا کیا ہوا دل کا کفر ٹوٹا نہیں سارے آنکھوں کلمہ پڑھا تو چیلنج قبول کر لیا جنوں اگ بال اگ وچ چھال مارن دا مسئلہ ہے نا وہ تشریف لے آن لیاقت باغ پہلا وہ مارن اسی تے آئے ہاں تے مبالے دی تاریخ تو جڑا واقف نہیں مبالے دا نام نہ لائے مبالے دی تاریخ ہے قرآن چ ابراہیم علیہ السلام نال نمرود نے کاکا دھیان کرو اے چھڑ دو پائی موبائل فرما لو کی کر دیو تواڈے تے نہیں امید ہے کہ تسی موبائل ویکھو محفل چ نہ انج کریا کرو تسی تے بابا جی دے سامنے وی انج کر دیو نہ انج کرو دھیان کرو ذرا تساں تے پہرا دینا کرما لو موبائل نے کی تانوں دینا لڑ تے پاؤ دفاع کرو کی وچ چکر کڈن رہے ہو اپنا سٹیٹس چیک کرو تسی موبائل دا پہ کر دیو نہ کرو نہ کرو تو کہہ چکے ہو میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد تو کہہ چکے ہو حضور تو بعد کسی نے ماننا دے چھڈو پہلے حضور دی گل کرو نہ پہلے اور کوئی گل کرو مبالے دی تاریخ تو جڑا واقف نہیں لکھ سکدے ہو فیس بک تے پر جناب مبالے دا شوق بڑا ہے تے ایدہ تاریخ دا نہیں پتا ایدہ قرآن تے حدیث دا نہیں پتا کہ مبالہ پہلے کیتا کنے کدے نال ہویا کسے مسلمان دا بھی مسلمان نہ کدی مبالا ہویا کی یا سانو کافر سمجھدے ہو تے یا پھر یا خالی ہے اگے خالی جگہ ہے بالکل تمیتا ٹھیک ہو جانی فکر نہ کرو
جی ہاں سانو سمجھ دیو یا پھر یا خالی پور کرو جگہ چار نو پور ہو جانی ہاں جی حد موکی تو جڑا نا کام ہو گیا نا مولوی انہوں میں آکھا جی میں کہا پتر تو نا موبائلے دی نہ لئی او دی وجہ تیری کمپنی دا حافظ ہارون اجے بھی او دے کونیاں تو میں کہا زخم نہیں گئے ہونے لڑکانا تے ٹوٹانی محمد پنا ٹوٹانی میں کہا ساڈے کول اجے بھی یہ زندہ نشانی ہائے محمد پنا ٹوٹانی دی تے میں زیارت کیتی جی میں تسی بیٹھے ہو تے میں انہاں کولوں گل سنی پوری لیکن انہاں میں سنانی نہیں وقت زیادہ لگ جائے گا حضور نے فرمایا میں آخری نبی ہوں میرے تو بعد کوئی نبی نہیں اے جڑے بندے آندے نا تقریر پتہ نہیں مولوی صاحب کی کیتی میں انہاں واسطے پیدا نہ ڈاکٹر ماسٹر پروفیسر ٹیچر مفکر اے برسٹر اے جج اے وکیل اے گل سنن میری جنا کھنا مولوی صاحب کی تقریر کیتی ہے سجے کھبے ادھر دی ادھر مار کے ٹر گئے میں کہ میں قران دی آیت پڑھی ہے سورہ احزاب دی جتے سرکار نو خاتم النبیین فرمایا گیا میں دوسری حدیث پڑھی ہے فرمایا میں آخری نبی ہوں لا نبی بعد کوئی نبی نہیں تیسری حدیث پڑھی فرمایا میں آخری نبی ہوں میں آخری نبی ہوں لا نہیں جے گنجائش ہندی اگر جی میں گل کرنی ہے نا وہ زندہ بندے تے شوق والے بندے مینوں اودی داد دین گے مردہ ذہن والے بندے تے داد نہیں دے سکتے جڑے اونی بیچارے تھک تھک گئے نے توجہ کرو نبی کریم علیہ السلام نے غلام میرے آقا کریم نے فرمایا میں آخری نبی ہوں میرے تو بعد نبی کوئی نہیں جے گنجائش ہندی تے میں عمر وچ کوالٹیاں پیدا کیتیاں نے محدث وی امت دا میرا عمر فقیہ امت وی میرا عمر تے فاروق اعظم کار مولا علی اندر سراج و اہل الجنہ جنت دا چراغ وی عمر جدے تو شیطان لسے او وی عمر جڑی آخری گل پیا کرنا ایمان تازہ ہوئے تے بولی عمر رائے دے لے لے اللہ قرآن لازل کر دے مٹھا بولے ہو آئے اور اچھا بولو ذرا زور نہ سبحان اللہ لگیا مزاج نہیں لگدا مزاج نہیں ملیا سرکار دی اینی شان فاروق اعظم دی تسی رائے دیو لو جی رائے وے کہ جناب اے دو لٹاں بند کر دے تے دو چلا دے تے بندہ کہ نہیں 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 جناب رہن دے ساری بٹن دے ایک آندا رائے دینے جناب این کرو جی ایک پکھا چلا لو تیری گرمی ہو گئی کہندا نہیں جناب رہن دو رہن سارے اندر رہن دو رہن دو رہن دو تیری رائے نو تیری بیگم وی نہ مننے تیری رائے نو تیرا پتر وی نہ مننے تیری رائے نو تیری تیوی نہ مننے تیری رائے نو تیرا خاندان نہ مننے اوے عمر اوے جی دی رائے نو خود رحمان مننے ایک مثال دیاں تے پھر شاید تانوں ہور سمجھ آ جائے تساں اج تک میرے حالے گل نہیں سمجھی ہونی فقیر سمجھا چلے آ جائے پردہ اس امت دے اندر پردہ پردہ بندیاں دا کوئی نہیں نا کہ آجے تہاڈا وی سبحان اللہ کئی منہ تے لے لیندے نے کپڑا میں کہ کرما لو کی کر دیو پردہ ہوراں واسطے پردے دی جڑی دولت اللہ نے جڑا ہن نہ بولیا بڑا کنجوس ہوے دا تے پھر اس تو بعد نہ بولیا تے پھر ہوا فتوی بڑا بھی آج میرے کول سرکار اللہ کریم نے جڑی پردے دی دولت اس امت مسلمان دی بیبیاں نو عطا کیتی ہے صرف عمر دے صدقے ہوئی ہے تے کئی بھرو کے آدم نہ سن کے جل مر جان دین میں کا مقدر تیرے جیا مدینے بھی جایا تے روزے تے نہیں جان دا تے دوروں ہی پیاب گمبد ویندا میں کا خیر پریشان کیوں او دور سے گمبد خضرا کو دیکھ کے گھبراتا کیوں ہے
ایسے لگتا ہے آج بھی تجھے عمر سے ڈر لگتا ہے۔ سبحان اللہ کہ اللہ دی شان ودا چھڑیا مثال دے لگا جناب ایمان تازہ کریا جے امہات المومنین جے پردہ نہیں نازل ہویا سرکار دی ازواج مطہرات لوکاں دے سامنے بیٹھی ہوندی ہیں جدو نازل نہیں ہویا تے بہنا ہی سی امہات المومنین بیٹھی ہیں فاروق اعظم دی بیٹی بھی وچ ہے صدیق اکبر دی بیٹی مومنہ دی ماں حضور دی پیاری بیٹی لال دی بیوی حضور دی او بھی وچ ہے اور دیگر امات وڈیریاں بھی تھے سب تو زیادہ جوان عمر دی سرکار میاں شاہ صاحب سب تو زیادہ جوان عمر تے فاروق اعظم نے پتہ کیا کہ خدا دی قسم ہے تساں کدی اے دھیان نہ سنی ہوے گی ساڈے علماء شاید بیان کیتی ہوے لیکن تساں دھیان نہ نہیں سنی تے جے نہیں ہوئی بیان تے نہیں کیتی سنی تساں تے فقیر کو سنو میں اکی دیاں اکی آیتاں ایتھے بہ کے سنا سکنا ابا جی بولیا ذرا مہربانی میں کنجوس سمجھاں گا گوڈے تے اڈیاں رگڑن دے کر مالے میرا کمزور جگہ تے بہت زیادہ کیمرہ گھوم جانا جلدی بولو ذرا گوڈے تے اڑا ہے جناب تھوڑی رگڑن دا کی مطلب ہے دی پریشانی آ گئی سنو ذرا سرکار فاروق اعظم نے ویکھیا مومناں دی ماں وانج میں نقطہ بھی نال پیش کرنا ہے سنو اے میں سن سن تکریاں نہیں کردی کوئی ساڈا مولوی شیعاں دی نقل لاندا کوئی بھابیاں دی نقل لاندا کوئی دیوبندی نقل لاندا کوئی کسے نقل لاندا کوئی کسے دی سیڑھیاں سندا کسے دی سیڑھیاں اللہ دے فضل و کرم نال کیانی صاحب نے بھی سفر کیتا اور بھی بندے سفر کر کے ویکھ لو فقیر کسے دی نہیں سندا فقیر دی ہی لوکی سندے نے ہاں جی انہاں دے چا پورا کرنا میں تے یوٹیوب تے ہنے دیکھو علامہ شاہ چیتی ویکھو نکل دی تقریر ہنے ویکھو ذرا تے تقریر ہے میرے شعر نہیں سنو جناب اس تو بعد میں شعر سنا لگا قدر نبی دا تانوں بھی تھوڑا جا لالچ دے کے سنانا پیندا ہے گل بڑی قیمتی سنانی ہے تا تانوں میں شعر دا لالچ دتا کیونکہ تانوں شعر سمجھ آندا ہے اللہ کرے مسئلہ سمجھ آ جائے اچا بولو تاکہ میں خوش ہوواں پھر اور اچا بولو ذرا پکڑے دے نوجوانو نبی دے غلامو ختم نبوت دے پہرے دارو تاج دار ختم نبوت دے پہرے دارو سنو بہو جی نیندر نہیں ہونی چاہیے اکھاں انجدی میں بند کر دیو جی میں نیندر پہ ہوں دی انجد کھل کے بولو تاکہ نیندر دے نانا لارا آگیا تو اڑی اکھا جبی لال کی دردی سہو چل لیو تو دیو اچھا بولو دارا اچھا کھل کے دارا بولو دار پسینہ آوے میرے آر تو انہوں میں نبی کریم لا خلا تو سلام دے غلامو سنو ایمان دار کو تو نہ کلی دی گلا کرنی ہے چشتی ہے پورے ملک چ سنو ذرا فاروق اعظم نے عرض کیتی لون یا رسول اللہ اے آپ دیاں بیویاں تے ہے ہی نے میریاں میری بیٹی بھی وچ آئی ہے پر سونیا ہن بیٹی تے چلو رہی ہے اک جگہ تے ہن تہاڈیاں بیویاں تے مومناں دیاں ماماں نے تے ایسے ویسے لوگ لینے دور دراز تو مومنا دیا ماما سامنے بے پردہ بیٹھی ہو دیا تے سونے ہم میری رائے وے اب بولے آجے یار مسلمانو میری رائے وے سونے ویل سأل تمہن لمتا آقا اگر مسلمان صوفی بولتے شرنا اچھا نہیں تو مولوی دے بولتے شرنا اے پردہ کدو نازل ہویا کدو ملیا جدو فاروق اعظم نے اللہ کولو پردہ منگیا فاروق اعظم عرض کیتی سونے چھڈ چھڈ جو موبائل سونیا عمر چلدا جدو مسلمان آ کے اپنی ماواں نال آپ دیاں بیویاں نال کوئی سوال کرن کوئی گل کرن تے میں چاہنا فس آلو ہوں لا میو آبائے حجاب ماما
پردے چھوڑیاں چاہی دیاں نے اجے گل فاروق اعظم دی مکی نہیں جبریل قرآن لا کے آ گئے کملی والے گل سانوں وی عمر دی پسند آئی سانو بھی عمر دی گل پسند آئی نال ہی قرآن نازل ہو گیا مٹھا بولو مٹھا بولو مٹھا بولو بھائی جی گوڈے چھڈ کے بولو ذرا زور نہ بولو ذرا ہاں تے ہن پھر کی ہے پردے دی دولت عمر دے صدقے ملی پردے دی دولت فاروق اعظم دے صدقے ملی اے تے جنوں اجے وی تکلیف ہووے یا پردہ کرنا چھڈ دے یا عمر نو برا کہنا چھڈ دے میری بیوی ہوے تیری بیوی ہوے میری بیٹی ہوے تیری بیٹی ہوے میری ماں ہوے تیری ماں ہوے میری بہن ہوے تیری بہن ہوے اے لا بیبیاں دا پردہ تے جے تو سمجھنا پردہ کرانا کرنا چاہیدا تے میں کہیا پھر عمر دی مخالفت چھڈ دے یا پردہ من لے جے پردہ من آئی پھر عمر نو وی من لے جے عمر دا مخالف ہے پھر پردہ چھڈ دے کیونکہ پردہ منگیا ہی اللہ کولو عمر فاروق آنا خاتم النبیین ولا نبی آبادی میں آخری نبی ہوں میرے تو بعد کوئی نبی نہیں لوکان آبادی نبیوں جی نبی ہونا ہوں لکان عمر عمر ہوں عمر عمر بن خطاب دی شان سرکار نے بیان فرمائی تے ہن جو اسی پہرے دار ہیں جڑے ختم نبوت دے طریقہ آ لو تسی بیکڑے آ لو تسی جوٹ آ لو تسی تامڑی آ لو تسی نتراڑ آ لو اسلام آباد فیض آباد پنڈی آ لو تسی یہ جڑا طریقہ لے ایک ہی بیان دین تاجدار ختم نبوت ہن سنو جب سرکار نے 1400 سال پہلے مسئلہ حل کر دیتا میں تے گنجائش چھڈی نہیں میں تا ہی آخری واری انہوں لٹا رہے ہیں واپس رپیٹ کر رہے ہیں اللہ کرے تو ہی سمجھ جاؤ پلیز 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 فالو می جی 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 سرکار عظمت و شان سبحان اللہ فرمائے میں کو جائے چھٹی نہیں تے فرمائے جے ضرورت اندی تے پھر میرا عمر سی نبی بنن دے اہل تے صاحبزادہ اجمل علوی صاحب یا ہرے نے قیانی صاحب بھی قاری طیب صاحب بھی ہاں جناب سیفی برادران وی اے جناب بکھیڑے بکھڑے والے وی جڈیوٹ والے وی سارے طریق دے ساتھی نبی دے غلام وچے میں بابا جی میر المجاہدین کرلے او دلیل کمینے قادیانی نو نبی منن والے او اسی تے مار لیا جتی تو او دی وجہ سانو نبی دس جے نبی ہونا عمر بنتا جدو عمر بنیا ہی نہیں اسی کسے کمینے نو کی جان جدر اشارہ حضور دا سی تے پھر شیر تہاڈے نال وعدہ کیتا جی قدر نبی دا قدر نبی دا بولو اے کی جان تے ٹاکو چ
ذرا ڈاکو کملے قدر نبی دا اے جان پڑھو ذرا ایک قدر پھلا اے بلبل جانے سونڈ وچ کوئی شک نہیں قبلا تسی بالکل محنت جڑی تہاڈی ہے نا اونوں میں داد دینا اے تہاڈے وچ کوئی شک نہیں اے جنہ سونڈ ہوگا چلاو گے اونے ہی آکھن گے ٹھیک ہے سونڈ ہی ٹھیک ہے اسی نہیں پڑھنا میں وہ مولوی ہوں میں نہ سونڈ مٹھا تھوڑا جا ہو جائے خیر یہ بندے دے کم کم نال گواہ ہو جان نا ایک قدر پھلا دا پڑھ وی جوان پڑھ ذرا ایک قدر پھلا ہاتھ لڑا کے ہاتھ لڑا کے ذرا ہاتھ لڑا کیمرہ کو ماوے جانے کیڑا نہیں پہ پڑھدا اے قدر پھلا دا او بلبل جانے قدر پھلا بلبل جانے تے صاف دم آغا والی تے قدر پھلا دا او گرج کی جانے مردے کھاول والی صاحب دادا راجہ عقب قیانی صاحب کی پھل تو مراد شاعر نے کی لیا قدر پھلانا بلبل جانے بلبل عاشق رسول تے پھل اللہ دا رسول گرج گستاخ ہے رسول تے مردار گستاخی ہے تے بلبل عاشق رسول سنی تائیں ہوئی تے پائی دن نا بچیاں دی پرواہ رہی ہے بیویاں دی پرواہ رہی ہے نہ بھائیاں دی پرواہ رہی ہے نہ ماں پیو دی پرواہ رہی ہے پانی بن دویا تے بیٹھے نے کھانا بن دویا اوے حملہ ہویا تے بیٹھے نے یا کھلوتے نے اوے گیس دی تہائی ہو گئی ہے بے ہوش تے ہو کے ڈگنے پر نسے نہیں اوے بے ہوش ہو کے کئیاں جواناں نوں میں ہوش کرائی پانی منہ تے پا پا کے سینے تے دبا پا پا کے لبیک دے کن وچ نعرے مارے او شیرا اٹھ بے ہوش نہ ہو اکبر میں دوروں میں حملہ تو تین واری تھلے بھی اتریا میں کہ چلو میں بھی کسی دا نشانہ بن جا اللہ اکبر پر قدر نبی دا ایک قدر پانی دا اے مچھلی جانے لڑا کے ہاتھ لڑا کے ذرا تے یا جوانے مرغا بھی تے قدر نبی دا
سنی جالل بس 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 یا جالل اصحاب مجاہد اوتھے بھی بول دے سن اے مجاہد اوتھے بھی بول دے سن ترنے دے وچ اوتھے بھی شیران بول دے سن لبیک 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 یا رسول اللہ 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 لبیک مطلب حضور آخری نبی بڑا مقبول ہویا کلام پوری دنیا تے میں جتھے جانا چٹ پہلے آئی ہوندی یا تسبیح پھیری یا قدر نبی دا یا نبی رب نور کیا زیادہ ہی فرمائش ہوندی نبی رب نور کیا تے کئی ان جاندے نے صدقے جاواں امیر المجاہدین دی اس ادا تو انہاں انج فرمایا تے انج ہو گیا ان بن رب نور کیا اے میں لفظ بولیا نا نبی رب نور کیا تے تسیں انج نا انج ایک زبان بند نہ رہندی پھر مینوں مزہ آندا واقعی تو سننا لے مینوں تے شعر جنے آکھو میں فجر تک پڑھدا رہاں میں تسیں بھی تے کچھ پڑھو کہ روزہ رکھ لے آ مسکرانے رب دل دار جیا کوئی حضور جیا رب دل دار جیا میری تھکن دور ہو جائے تھوڑا نہیں پتا میں کتنا سفر کر کے آیا بالکل میں ڈائریکٹ لاہور تو آ رہا وایا موٹر وے جی رستہ تھوڑا تھوڑا جا بھول گئے ساؤ جڑا جتھے بنتا پیا کشمیر ہائی وے روڈ دے اوتھے اوتھے کوئی ایک چھوٹی جی ملاقات سی آ گئی نا اودی وجہ تو اوتھے نا رستے دی اتنی خرابی سی
میں بڑی ہری آخ میں کہ ہوں کتنے گئے نے فیصلہ دینے والے بندے بڑے تنگ نے میں اتنے کہ سارا شہر تنگ ہے پتہ ہی نہیں جانا کدھر ہے میں کہ فیض آباد تو بڑا مسئلہ سی اتنے کو نہیں مسئلہ پتہ ہی نہیں جانا کدھر بندہ پریشان ہو کے تو پتہ نہیں چار چار باری رستہ پوچھا پھر نہیں سمجھ آئی ورنہ اسی کسی محفل سے نہیں سا اسی تہاڈی محفل رہی سا اور وہ گڈی چ پہ کرتے سا آخنا جی جی سنن واسطے آئے ہو انگل چ میرے آکھ چشمے چلائے نے سبحان اللہ تہاڈے جی میں سبحان اللہ اور اچا ذرا اور اچا ذرا انگل چ میرے آکھ چشمے چلائے نے انگل چ میرے چشمے چلائے نے مٹھی وچ کنکراں قلم پڑا ہے تے او دے ہتھ یا نلا تے او دا رخ وجہ اللہ تے سینہ ہے ساکھنا سی کوئی نہیں حضور جی آیا سینہ ہے علم لشکا سینہ ہے علم لشکا زلف ولے شمس دا چہرہ ہے اچھا دو یاد لڑا کیا خوش سبحان اللہ زلف سودا چہرا ہے چہرے تاہت یسین والا چہرے تاہت یسین والا سیرا مظہر ذات خدا مظہر ذات خدا کیا بات ہے بھائی تھوڑی کیا بات ہے مظہر ذات بچے پیدا ہوئے بیبیاں کہندیاں نے چاچے تے گیا ہے مامے تے گیا ہے خالہ تے پھپھو تے اے جناب اماں تے ابے تے گیا ہے تے جدو حضور نو ویکھیا انہاں کہنا نہ کسے تے نہیں مظہر ذات خدا مظہر ذات خدا دیکھو حضور جا نور نال نور نو سوار کے ہے نور نال نور نو سوار کے ہے میم والے دیکھ کے میرے لو میم والے کنڈ نو اتار کے ہے اتار کے رب تالا دلا عرش نور ستارا ہے مظہر ذات خدا عرش دا نور ستارہ اے دے تے گل کر کے تے بیان ختم پھر اگلے بیان چ انشاءاللہ اور نواں بیان سناواں گے سرکار دی جس رات ولادت دے بعد سعادت ہوئی ہے مزہ نہیں آیا منٹ میں رکھ لے پنج بھی نہیں لگنے جے تو ذوق دیتا تھا
سرکار دی جس رات ولادت با سعادت ہوئی مکہ المکرمہ دے اندر ولادت تو بعد او امر یہودی نامدا بندا پہاڑی تے چڑھ کے رولا پاندا او یا معاشر الیہود او یہودیو یا معاشر الانصار او عیسائیو او نبوت بنو اسرائیل ولو نکل کے بنو اسماعیل ول چلی گئی ہے انہاں آکھیا اوے کیوں رولا پایا ای انڈم نو پوچھو اج نبوت بنو اسرائیل تو بنو اسماعیل وال چلی گئی اندر کل کی دلیل انہوں نے بولے جڑا کنجوس ہے وہ بولے جڑا سخی ہے کہندا آ تارا میں کدے نہیں سی ویکھیا مطلب ہے کہنا میں پڑھیا کتاباں دے اندر اے تارا اودوں چڑھے گا جدوں آخری نبی آئے گا اے او گل ہے جڑی بچیاں نوں میں یاد رہ جائے گی ماشاءاللہ لکھاں سلام تہانوں اوتھے بھی تسی ماشاءاللہ بڑے جوش نال بولتے رہے ہو ترنے وچ تو جو جی ادھی گل ہو گئی ادھی رہ گئی انہیں آخیا پھر چیک کرو او بچہ اج پیدا ہو گیا تے کدے کار چیک کیتا ہاؤ جی بچہ کوئی نہیں ہاؤ جی بچے تے سارے جان جی اودن ہوئے سبحان اللہ تواڈے ذوق لئی تساں اج تک گل نہیں سنی ہونی جڑی سنا لگا تے تواڈی وجہ تو سب نوں نصیب ہو جائے گی وابی دیوبندی پوچھتے نے تبلیغی جماعت والے کہ میلاد منایا کی لبدا ہے یا میلاد دا کی مطلب کی اودی برکات نے میں کہیا جے تو مننے نا تے پھر تے کیا بات ہے جے نہ مننے تے تیرا لاج کو نہیں میں کہیا جدوں نبی دا میلاد ہویا ہے اللہ نے اس داد شیطان وی نبی دے میلاد دا حصہ ونڈیا ہے شان ہو جو گے سن کے شیطان نو بھی حصہ بننے آئے اللہ فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا جڑے فرشتے روزانہ اس بےمان شیطان نو گرجا مار دینے فرمایا ترا مار دینے شاکو ساقب مار دینے اج نہ ماریا جے یا اللہ کیوں فرمایا نقطہ شاہ جی سنو گل تے تساں سمجھ نہیں پر نقطہ سنو جڑا فقیر بیان پیا کردا چشتی خیرات دیو جتھے لوکاں دے گھر بچے پیدا ہوئے نے جتھے جناب لوکاں اج جہنم دے دروازے بند نے جنت دے کھلے ہوئے نے اج کسے دی موت نہیں اج جناب رحمتاں ہی رحمتاں نے ایتھے شیطان نو وی حصہ دے دیو یا اللہ کیوں فرمایا کل جدوں میں آکھنا وما ارسلناک اللہ رحمت للعالمین اینے پونکنے کہ میں نہیں مندا پاوے میں شیطان ہاتھ وچ جہانا جے نبی سارے علی رحمت مینو ادل لتر کیوں پیڑ اللہ فرمایا کمینیا میں تینو پونکن جوگا چھٹنا ہی آج شیطان نو نہ ماریا جی یا اللہ کیوں فرمایا کل نو جے کہ گل کرے نا کہ نبی رحمت کیویں میں تے مہنگا کمینیا بھاویں تو شیطان ہے پر تینوں ہی اودنے حصہ دیتا سی تینوں روز پھینٹی پیندی سی تو جنت وچ جاندا ہے روز
ਛਾਲਾ ਮਾਰਦਾ ਉੱਤੋਂ ਤੈਨੂੰ ਪੈਂਦੀ ਸੀ ਤੇ ਤੂੰ ਅੱਜ ਚਿੱਟਣਾ ਭਾਰ ਥੱਲੇ ਆਉਂਦਾ ਸਾਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਜ ਨਾ ਮਾਰਿਆ ਜੇ, ਅੱਜ ਇਹਨੂੰ ਵੀ ਛੱਡ ਦਿਓ ਯਾਰ ਦੇ ਮਿਲਾਦ ਦਾ ਸਦਕਾ। ਲਓ ਜੀ ਘਰ ਘਰ ਤਲਾਸ਼ੀ ਲੈ ਗਈ, ਬੱਚਾ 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 ਬੱਚਾ। ਸਰਕਾਰ ਅਬੂ ਤਾਲਬ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ, ਸਰਕਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਕੌਣ ਜੀ? ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਜੀ, ਹੋਇਆ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਸਕਦੇ? ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰੋ ਜੀ। ਤੇਰਾ ਤਾਰਫ ਕੀ ਉਹਨਾਂ ਕਹਿ ਸਕਦਾ? ਮੈਂ ਇੱਥੋਂ ਹੀ ਆਇਆ ਵੇਖ ਕੇ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਵੇਖੋ ਇੱਥੇ ਮੁਸਲਮਾਨ ਮੌਲਵੀ ਹੈ ਜੀ, ਦੀਨ ਦਾ ਠੇਕੇਦਾਰ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਂ ਨਾ ਚੁੰਮਣ ਦੇਵੇ, ਮਜ਼ਹਬ ਦਾ ਯਹੂਦੀ ਹੋਵੇ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਫੜਦੇ ਚੁੰਮ ਲਵੇ। ਚੁੰਮੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਏ ਪਿਆਰ ਕਰੇ ਬਾਬਾ ਜੀ ਵੇਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਪੋਤਰੇ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਪਿਆ ਕਰਦਾ, ਕਦੀ ਹੱਥ ਚੁੰਮਦਾ ਕਦੀ ਜਨਾਬ ਪੈਰ ਚੁੰਮਦਾ, ਅਸਲ ਉਹਦਾ ਮਕਸਦ ਹੋਰ ਸੀ। ਇੱਥੇ ਇੱਥੇ ਮੇਰੀ ਗੱਲ ਵੀ ਮੁੱਕ ਜਾਣੀ, ਜਲਸਾ ਵੀ ਮੁੱਕ ਜਾਣਾ, ਤੇ ਮੈਂ ਇਜਾਜ਼ਤ ਲੈਣੀ ਤੁਹਾਡੇ ਜਲਸੇ ਦਾ ਕੰਮ ਪੂਰਾ। ਸਰਕਾਰ ਜਦੋਂ ਇੰਜ ਕਰਕੇ ਵੇਖਿਆ, ਪਲਟਾ ਕੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪੁੱਠਾ ਕਮਰ ਚਿਹਰਾ ਥੱਲੇ ਉਲਟਾ ਕੇ, ਇੰਜ ਥੋੜੀ ਜਿਹੀ ਕਮਰ ਉਲਟਾ ਇੰਜ ਕਰਕੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਕੁਆਸਾ ਕੀਤਾ। ਸਰਕਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਨੇ ਕੀ ਪਿਆ ਕਰਨਾ? ਨਜ਼ੂਰ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਵੇਖਣੀ ਹੈ, ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਵੇਖਣੀ ਹੈ। ਕੱਪੜਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਚੁੱਕਿਆ ਤੇ ਓਏ ਬੈਕੜੇ ਵਾਲਿਓ, ਜ਼ਰਾ ਮਜ਼ਾ ਜੇ ਬੋਲਣ ਦਾ। ਸਰਕਾਰ ਐਂ ਵੇਖਿਆ ਤੂੰ ਕੰਨਿਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਜਿਲਦ ਦਾ ਮਾਸ ਉਭਰਿਆ ਹੋਇਆ ਹੈ, ਉਭਰਿਆ ਹੋਇਆ ਹੈ, ਉਹਦੇ ਉੱਤੇ ਕਲਮਾ ਤੈਬਾ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਹੈ। ਉਹ ਅਮਰ ਯਹੂਦੀ ਲਾ ਕੇ ਉਲਟਾ ਨਾਲ ਚੁੰਮਦਾ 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 ਓਏ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਿਆ। ਸਰਕਾਰ ਨੂੰ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਪਕੜਿਆ ਤੇ ਜਦੋਂ ਬੇਹੋਸ਼ ਹੋਇਆ ਤੇ ਹੋਸ਼ ਆਈ, ਫਰਮਾਇਆ ਕੀ ਹੋਇਆ? ਕਹਿੰਦਾ ਤੁਹਾਡਾ ਨਾਂ ਕੀ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਨਾਂ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਹੈ। ਸੋਹਣਿਆ ਇਹਦੇ ਅੱਬਾ ਜੀ ਦਾ ਕੀ ਨਾਂ ਹੈ? ਇਹਦਾ ਨਾਂ ਅਬਦੁੱਲਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ, ਇਹ ਬੱਚਾ ਬੜੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲਾ, ਇਹਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਿਆ ਜੇ ਕੋਈ ਆਮ ਨਹੀਂ ਜੇ ਆਖਰੀ ਨਬੀ ਹੈ। ਅਮਰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਚੱਲਿਆ? ਕਹਿੰਦਾ ਆ ਜਿਹੜੀ ਕੰਧਿਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਮੋਰ ਏ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਨਿਸ਼ਾਨ, ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਹੈ। ਤੇ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੇਰੇ ਵੀ ਦੋ ਸ਼ੇਰ ਸੁਣੋ ਜਿਹੜੇ ਮੈਂ ਲਿਖੇ ਨੇ ਫੈਜ਼ਾਬਾਦ, ਕਿਹੜੇ ਨੇ? ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਆਪ ਹੈ, ਰਸੂਲ ਅਬ ਕੋਈ ਨਬੀ ਨਾ ਆਏਗਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਕੇ ਬਾਅਦ। ਮੈਂ ਇੱਕ ਇੱਕ ਦੇ ਜਵਾਨ ਦੇ ਇੱਕ ਇੱਕ ਜਵਾਨ ਦੇ ਮੱਥੇ ਨੂੰ ਚੁੰਮਾ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ, ਹੱਥ ਵੀ ਚੁੰਮਾ ਪੈਰ ਵੀ ਚੁੰਮਾ। ਯਾਰ ਹੈ ਤੁਸੀਂ ਬੜੇ ਸ਼ਾਨ ਵਾਲੇ, ਪਰ ਹੱਥ ਲੜਾ ਕੇ ਆਖੋ ਅਸੀਂ ਉੱਠਣ ਲੱਗਿਆ। ਅਬ ਕੋਈ ਨਬੀ ਨਾ ਆਏਗਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ, ਅਬ ਕੋਈ, ਇਹ ਮੇਰਾ ਆਪਣਾ ਜ਼ਾਤੀ ਸ਼ੇਰ ਹੈ, ਅਬ ਕੋਈ ਨਬੀ ਨਾ ਆਏਗਾ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ। ਜਿਹੜੇ ਸਖੀ ਹੋਣ ਦਾ ਦਿੰਦੇ ਨੇ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ, ਸ਼ੇਰ ਸੁਣਿਆ ਜੇ ਤੁਸੀਂ ਆਖਣ ਤੂੰ ਲਿਖਿਆ। ਤਕਮੀਲੇ ਦੀਨ ਹੋ ਗਈ ਹੋਈ ਵਹੀ ਤਮਾਮ, ਅਬ ਕੋਈ ਵਹੀ ਨਾ ਲਾਏਗਾ, ਅਬ ਕੋਈ ਵਹੀ ਨਾ ਲਾਏਗਾ ਮੇਰੇ ਮੋ
ਮੁਸਤਫਾ ਕੇ ਬਾਬਾ ਵੇਖੋ ਦਾਦ ਬਾ ਸ਼ਕਲ ਇਮਦਾਦ ਇਨਾਮ ਹੀ ਕਾਫੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੀ ਕਾਫੀ ਹੈ ਤੇ ਫਕੀਰ ਦੀ ਕਦਰ ਕਰੋ। ਮੈਂ ਅਲਹਮਦ ਮੈਂ ਲਿਖਿਆ ਇਹ ਖਤਮੇ ਤਕਮੀਲੇ ਦੀਨ ਹੋ ਗਈ ਬੜੀ ਸ਼ਾਨ ਵਾ